جي كن كلا جي علي كوتا فهد ياسين وقع فرين عالكا وقفر يا بل فهد ياسين وجي فهد ياسين وفرين باكو صفر يا حدو أضاق قدر يمادو أضاق عيدا كي بابي إيدد كي دلي دولة خضر إيه أم رينا يا أبال إني إيدا يضي على كي يغا كل يضحي حسن كم إيه طارا يا لصوصين والله أكت نقول دلي لها والله أكت دلك يغا لغو قدي إمارات كي شل قوتي إيه تبوتيان كي هنوطب أو تبو قرحل دبعنا وحي إيه شاكتك baarlamaanka laba qoys ma la soo xulay laba qoys ma la soo xulay qolo raxweyn liiraa iyo qolo dir liiraa baa la soo xulay saddex kun meeshay ka qaadanayaan 2000 baa looga dhig loogu daray 5000 bay qaataan maxay qabtaan mooshin inuu sagada ka dhicin aadan garam garam waa ogi midka kale ii sheeg dhaysta way leen waa ogol yahay absuru miyuu aha baraf gatay intooda shaada suurka oo dhan waa ogi laba labada kun yaa ku daray waxa ku dartay dawladda odaga ismaaciil barambara ah iyo imaaraat inaad mooshin wax la yiraahdo baa laga qaban karin aqligiinu halkaa u maraya habarta saac kale 100 iyo 100 abna hal waxeeyo waa diidan fariisid dambad inta igu absataan oo aad igu fariisataan ilaahay baan ku dhaartay waa la diiday cunoo ilmihiinni maalinta kaw siyaasadda soo galayseen baa saacay ilmahay dhaleen baa ilma sii dhalay rabaa ilmaad ilmiyum ay dhaleen baa ilma dhalay rabaa wax allaale iyo waxa dad qabataan waa la waayay ha seegin mid walba wuxuu ku leeyahay lacagtaydaan business baad ku wada jirtaan business aw xamse u geeyay xamse waddanka dan business buu ku jiraa business siyaasaddiina business ah dadnimadiina business ah ummadda dhan waxaad madaashalay meeshii aan u foorinayno uma foorinayn saaka waa soo jeednay baayagu waa magaalo waa magaalo waxba bedlaan ha ku marmarsiyooni waxba meelaan hebelaya ha ku marmarsiyooni dhaqaalaha adigaa qaadataan adigaa cuntaan cid cad wuxuu qabataanna lama arko dowladnima cid idinkarabta lama arkee haddaad naf leediyiin bilaacdaa dadku ay ku faagteen iyo qashinka xamaryaa la xaaka haddaad dowladdiin jaatuusiyay dowladaha shisheeya u shaqeeyo wada daba dhilifka ah odagiinuna jimcada markay tuu dadka geedo farfadhiya mooda asoola ma soomaaso waa laga mamnuuca dalka la $1 bay balayaa $1 bay baryayaan maalin hal dollar la rabaa dalka lagu dhisaay faqi madax kali oo gal muran ku soo fashilbay baa wuxuu kuleey aniga ayaa ilmaha iga tawaa siirki dhamaa ee arrimaha guda ee la rabaa qashinkaan inuu qaado ee la rabaa waxaan inuu xaqo aa wuxuu kuleey aniga iyo ciyaalkayga $10 ee dhibe waa wasiir dhan ummadda dhan bishashin xumadooda iyo nidaamxumadooda markay cabtay bay wallaahi xataa dowladnimo aysan u quurin bacdal baa idinku ooli weysay wada galaa gurofo wada aqsunaasiyiin ah wallaahi baan anigu adinka baar ahayd ayada cada aan oon imaadeen shalayna ma ahan maalinta dadka marinka abaaban aad ku abaabinaysan macna saaka waa la soo wada jeeda hebel siyaasi sare weeye hebel shan carab ciise aawe jaatuuska jabuutiyaanka ku dhaafi maya adu jaatuuska jabuutiyaanka aawe kaasoo kale jaatuusa jooga markaasa wuxuu rabaa shalay meesheeda inuu ugu celiyo anigu inaana ku dhaafeen waa kuu sheega dad awliyo buurta noqota ilaa anigu dadnimadayda iga ka reebta moogi cid aad jeceshahay lama arka afarta xaboos ruuxil dhibaanada ah dadka ugu necebta umaad cawad kawnka iyo ana hadda kula caawo kaw walagayba warba qarinin haye kabadaadi waa banaanka ku dhalaysa dalkaagibaad dadka maalin walba cadooda kan waa reer ebel iyo kan waa reer ebel ma inaan ku baagaad moodi ilaa aad tabada kuga soo ridana xuseen carab ciisow naagtan ka harana waa aniga tuugayay isku timidoo wada qaxan kacaho weligood yaalood aan ummad waxu qaban anaa idin caaliya tuugooyin baatin waa isna cebtiin goday inaad iswada cebtiin saalax saqiir baa soo aray saalax saqiir haysan waa jaare kucod hoostaaday gabar ku dhalaysaa hoostaada baa gabar ina adeertahay ku dhalaysaa gudbadan aniga kaa dhagaysanayna ma anagaa waalo haraaya isku timida wada tuugada caloosooda la soo wada shaqo tagay habar dambo soo shaqo tagto jabuuti laga soo doortaan iyo imaanaynin oday dambo jabuuti laga soo doortaan iyo imaanaynin laba sanduuq haddiina loo dhigayo doorasho qof iyo codaan rabnaa caalamkana waxaan u sheegayna doorasho qof iyo cada qolada xalada joogto maalinna diidaysa qarankayaga inuu istaago waxba nagama galeen doorasho qof iyo cada waxaan ayna oo aan rabno lama arko tuugayo isku timida wada mooryaanta ah odayga jabuuti jagay kuligood ku wada xirayn dalka u taatuusaan weligood iyaalood cidaynaa u shiday yaa arkay mid walbaa qaxay qaxaya ballaa lama gaara kara budlaan rag xaliyuu intaa leegii ba u jago gabdhahood iyo wiilashooda wallaahi baysa kala dhicin budlaan adina maxaatin guruf gaaruf ilma guruf gaarufatiin markaasu mid walba wuxuu kulaya boqo 60 iyo 100 aan loo noqdo 60 iyo 100 loo noqonaya ma jirtee qarannimo soomaaliyeed arna ciidda iyo calanku inuu
مسكينه هدي حسن دبدي سأقل لي دنيا ضد من كل دبدي سأقل لي دم سوا حساك يا وعل الدين الدار شد ضبل عبر ضبا انت تهلني فريسة اللي لا دعم برك انت ماشى سكوا رفولان او اكل انا يقشك قول عبان بيرع القرية سويعي هيا لا يا واحد ما عرفش سوا حد ضبا يتنتي بعد ضبل بالكسا وصار الشيلة انا حل دي ما بعنا بيعش انا عليك اويا عليك اويا عليك اويا عليك اويا عليك اويا عليك اويا والوحار قول مين السوداي وليا السوداي وعيا دورتي الدورتي ما تقارن كلام بطلان وين تريا القول يسي قد يسي وقوقي بطلان أقوان يا اللي ليضا أو إن القرد بي ليضا أو سي إداني با الصومالي نبي محمد طرع عيسى والله وبي هذا قاعدة وعفضي اللي قمكم بجاي حرايا أو النبضي النورال قاعدة برنامج كو جاي حد يجي يبين إيسان ويل يرى مسكين أو عيدا ناسا انت اللو كلبري با أورغانيك اللي قلب بحي يا إيسي ويديني هادير كو عفر يتبسر يجرى اللو قد قرية يا إيسي ويديني تلك كلجين مليدين ضفاري هاي ضفار تبصر بي قد يحاك نحفر بيو قبل قبل الماء يريل كعا دلو قد ونصية كل قد قبل يريل بي ونفران والله سن يتبرع ديك وانتاني سن يتبرع يأفر يتبرع ديك وانتاني حتى إنا يصفون بالير حارات اسكت من واغودة تشال أبيوس مركاسا قبل يريل كعا ودوه دروغة انت اللي قرأت بي بي ودا دعنا عيان اي ودا وحيسيه او مقالنا مغدشار للغا كربح او الدولة دمادو دولة النمادة بدلان ساكا أدوك عقل تقوليني ستعاو يا دلا يا بدلان إلا هاي ينو دلا موقعي عدلا يسال الله معكو كوة سياسي انتا يا فراني يا عبدوالي علي قاس يا بل أبقال وميو أها ليه تستورك الله مفرين تستورك آيات قرآن وحي يا معاني ووح أي بدلان كوة الشيان لقنا معرمي كارو لقنا سعو كارو دارا شقف إيو عدل كانو ميكو ها وإن طار شقف يا بدلان وبيقا بل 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 أفر تعبا حمر شطون عرض كنا على عرض الإلهي كنا عرض بل إنتي معنا بل دت الوسادة وده كنت أكتن عوض عرقنا هيا جيبا تلا هينين هيا جيبا عالم كيو من إسك الصحر مقلصين إنا يبا اللي أقاد هل كا كنت نوف بقال الكا نوف لما بقال الكا نوف ومدد نوب إنا مقلصين على الأرض سبحان أدوك تمادين باي شمبرو حتى رساقة ودك أي كواهي أبار باتين دبا دبا أتيم كوه دلها دين تو كافي راين ولي بقى راح إذا عالية حراية يسكت ميدو فلا كوك عادي وضف ضفار بنتين كوضو هبرو هذي أيجا وده بشوش إنك يا مباب كهني بلا بطلع بطلع بتكو كافي فتيل بطلع خراي بس على إسا ولي قد حب دجاس أيضا مري سا أيضا ورسلت الله كارل قطورة يا هالك ضيع دعمك ببطلع ربع إلا قطورة حتى يزتان أدك ماشي أكدت لنا يسبك حق ولدي بطاتش عرق يرساري يا بادي كفك ويسي هو يطبع لي سائدي كفك ويدو تيل كذا فرط الجلسة ما حد لي سطان حمسة ما حد كل شاكي نيسا إدو ما حد كل شاكي نيسا أي يوم حد كل شاكي أبقى يا صالح سقير أو أبتياش اسمعلون بدربانك أوتو مرأي أبتيقى أكار أبتيقى أولي ضفار يوم كم يستر صالح سقير صالح كذفار كلا عمد شو ما تسكرنا لأبتياشا ما أنا والله سأل دعي عارف حصله وريه وحق بتعب كور الدنيا الدنيا كلها يجمع وضع قبطان حاران تان إسكت مذا ولا جراف فرجتان فالحمضات كجدرتين أو الدولة الحمضية نظام حمضات كجدرتين أو هذا الحمضات كجدرتين والأمضة إسلام كأول ترن تابية أو هي إيه هاي ولا لي ما نقطع جيران بالبطل من وصلنا كدي ليش أنا قوي سويدي لي قد نحفر دار حرب نحفر سيدري أفر إلى ما تنصع ماشوا مرو ماشوا معلن مرو أفر إلى لا تصع مصر مريكا بتاوي جاسي هل ييئة ملكان أي ييئة هو هي هي أي ملكان أي ييئة هو الله ندير الله ندير نلي سعيد داري سعيد قرح سعيد داري واجاسي جاسد نلي ووحيو الربائي حدفكو الربائي يسينكو يساتكو مكرا سعرين بل أديك سينك يساتك يا إذيك لسعرين مقافية مقافة دود موريانتقو الدنيا دو حان أبوتش على قفك إلا وروح أسوات ديدي أو أنا عرب الله ما عرب أنا الحين منافق ويقفك الله ما ذكر بيل أو الله ما عرب له حتى الدين تانع قفكوا إنه يا واحد سواد جدا إيه واربع سيدني مركب ضط التان شهر بعد كله في لفتان مركو إذا كبر قيانا ما بكر تصيد بالتوبتها لكن محل ربع سيدني شعب كيس شعب كصومالي أطلع أو إنت عقلي قلنا والله أو بالله أو طلع سيدني بيفحصين قول يا جماعة نبي الله لنا بدلنا وضرور ضرورة طي الرب ده أيه أن معدة ولا توي دني إيه ويلا شيء صلاة ترتمية إيه اسمي ليس قول يا جماعة نبي الله إذا رجعنا يا بالكستوب أو بدلنا كسب حنا أروى تاجرية سعيد تاني ده ساكت تاجر بعد السجن وها هم كان صعب قالوا بدلنا بندورنا يا كودا يا بدلنا كودا
دايو سيداي شعب كيدو تهي كو دايو بودلا كي كان كعنو كان نحو نفتوه كي كعنو كان نحو نفتوه او سكين لك أنا أبي رجاسي يسكتي بيت أنا أقول بوا أي حياة بابي العيا بعد عيسى برايا أنا أديك أديك برايا إذا كنا عيسى برايا أنا أديك إن ما تشوف وضع الشباب وضع كفور الضوب هدي كفور الضوب وأديك وضع الشباب كا مركز سمي دول بابي كلية بطلع أنت قاعد بطلع أي ساعة ما كنا أي ما ما وحي بعد كل صدقي شباب هضينا أي وحي بعد كل صدقي حرايا أي فالح ما ضبطنا ولا تيجي كم سكوا قتين على منقبتين هضينا الشباب أديك أيضا هاي سيدني قولي يا جبنيمو ما كاتي أيه ما كاتي أيه والله وبالله وطلعي هبنا كعك كصوف فلسطين ما لنا بدل رأينا الدنيا قط يا بالله قط يا بس ده الشعب كيوط طاي قط يا قط يا قط يا صار قري قط يا وريا ذا قالوا أيه يا بروق أيوة غير ما يجي والله لما جورن أيه هو ولكن دبر حتى لقتك حتى أيه يبحر متأرض طلي والله إني سكتش نقول بالله هي لما تقول أيايا متى قلنا أيايا كا متى سكر أيايا كا هي إن عن قوي اللي هو متفق لكن نكي كم سوء يا وراي لك سكين انت لك دي بقول أمال فريسة تتوكسي حرايا يوضا لقا فضع بدلا أنه واتي ريسا وانا تير دونتا بدلا أن دمبير وحل مقادة كويني بدلا أن عادك إحدقائي مريسا يمن أوسدي ناد كنتو غريسا سعيداني من أوسدي ناد كنتو غريسا قوانك إي هدفكو إذا كلايي قاسي وي هدو إذا كويسي الدولة دينا حتى ألبا بدل سوصعر إلا الدولة بميدنا موريانا تيني موريان موريان وقصي سلام الله عليكم.